ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام، فإلهكم إله واحد فله أسلموا وبشر المخبتين۔ و ہر یک امتے ءِ واسطہ ما جوڑ کتگ قربانی رہبندے، تاکہ آ اللہ ءِ نام ءَ بگرنت ہما روزیانی سرا کہ آ اللہ ءَ داتگنت چہ چارپاداں۔ نی شمئے مشکل کشا و معبود برحق یکے، گڑا ہمئی ءِ فرمانبردار ببئے و مژدہ بدیئے عاجزی کنوکاں۔ بزاں اللہ پاک ءِ نام ءَ قربانی کنگ و ہون ریچگ پیسرگیں امت و مذہبانی تہا ہم بتگ۔ منسک، نسک ینسک ءِ مصدریں، اشی معنی اللہ پاک ءِ نزیکی حاصل کنگ و ہمے پیما اے اطاعت و عبادت ءِ معنی ہم کیت کہ اللہ پاک ءِ رضا ءِ حاصل کنگ ءِ واسطہ آئی ءِ نام ءَ قربانی کنگ ہوں یک عبادتے یا منسک گوں سین ءِ زبر و زیر ءِ گوما اسم ظرف ہوں بیت کن۔ و اے پیما اشی معنی قربانی کنگ ءِ جاگہ انت یا کہ عبادت ءِ جاگہ۔ مناسک حج چہ ہمدا انت، بزاں ہما جاگہ کہ اودا حج ءِ ارکان ادا کنگ بنت۔ و قربانی ءِ ہلار کنگ ءَ پیش پیسر بسم اللہ و اللہ اکبر گوشگ بہ بیت، انچو کہ پیسرترا آیت 28 ءِ تہا بیان بیت۔